میمان دیگه کسی. یعنی چند دقیقه بعد میایه اینجا. جمع از ماست. خو صحیح دیگه، بخیر بیاد. الان که آرڈر خو منی، تو آرڈر خو کنه، چند دقیقه بعد خود. یعنی چادرای ماشینی خیلی خیلی قشنگ قشنگه دیگه. ایش هم از طرف پروین، بخشی از خوار از مو کسته تحفه است. تش میگن که آدرس دکان خو بدی، دکان تو در کجاست که مو باید خریداری کنیم. ولی تکه های با کیفیت خوب است دیگه. یعنی هم کلا رنگایش. و دیدید که نفر رفته مو توت خورده، کور کور مو توت خورده. اینال ما مرغ کشنم، اینال سمیری مخری، اینه نپشی. دیزاینای قشنگ قشنگ است. حیف که پیسه ندارم، پیسه می داشتم تمامش رو خودم می‌خریدم، هیچ شما خبرش نمی‌کردم. چون که ما پیسه ندارم، اینا شما پیسه رای کن که بخش شما بخرم. خیلی دیزاین های خوب شه. تشکر از برار از ما واقعا. یعنی الان که ویدیو است، من فکر می‌کنم که برار از ما یا می قدم خانواده است. واقعا خیلی این نان بخش از ما خیلی خوشایند است، خیلی مزه‌داره. سلام دوستای نازنین، دوستای خوب و مهربانم. سلام، وقت همگی شما بخیر. در هر کجا که هستین جور و صحتمند باشین. دوستا عزیزان که مینگرین، ما آماده شدم. امشب ما مهمان هستیم. این که مهمان از کی هستیم، شما تا آخر ویدیو از مر دنبال کن، پس مفهمین دیگه. مهمان ازو کس هستیم که امروز ما مورم بخشش خریداری منم، لباس می‌گیرم و خریداری از ما هم کسته بخش دختر نازدانی از ناسته که قد از مو گفتدن، پیسه رایی کدن، لباس خوش کدن و یکی از لباس هم که خوش کده، لباس های عادی خوش نکده دیگه عزیزا. از بهترین دکانی که ده هزاره تاون است، بهترین سوتای پاکستانی رو در از اونجا خوش کده. لباس قبلا خوش شده، به خاطر که امی دکانی که ما بخش مشتری لباس رایی منیم، اینا سایت اینستاگرام دارن. ما مو اینستاگرام بخشش رایی کدی، از اونجا مدل لباس خوش کدن، بخش از مو رایی کدن، پیسه‌ش هم رسیده که امروز ما مورم امی کالار که خوش کدیم، باز ما مورم می‌گیرم و بعد از او لباس های هزارگی خوش کده، اورم بخششون ویدیو می‌گیرم. خانوادگی برنامه از مر سیل منن، دنبال منن برنامه از مر و خیلی هم دوست دارن، بخصوص امی رفاقتی از ما، زهرا و ثریا که گفته هر سه‌شون خیلی یک دوست خوب هستین، خیلی ویدیوهای خوب میدور دیگه. عزیزا قد مو باشین تا آخر ویدیو که ما بریم ای برارم بخش و ای خوار از ما چه رقم لباس خوش کده، از کجا ما خریدارینم و چیز چیز می‌خرم بخش از اینا و شام ده کجا غذا خوردن موریم. شما تا آخر ویدیو قد از ما باشین نازنینای. بریم که بریم طرفی شام. دوستای عزیز، ما هم رسیدیم در دکانی که گفتدم که اینجا شما می‌تونید بهترین رختارم پیدا کنید دیگه. اینجا هم رسیدیم. اینجا هم صاحب دکان همچنان هسته. سلام لاله، خوبین؟ بخیر؟ اما پانکی کل که صدا میده. خب دوستای عزیز، یعنی کارتنایی که میگنین کلا نمونه های لباس هسته که اگر مو کارتنا رو واز کنی شاید خیلی وقت می‌گیره، ولی کار آسان چی که اینا بخشی از مو از شما در نظر گرفته این است که هر کالا عکس است دیگه، نه؟ مدل است. زیادتر خوارای میگه امی عکسایی که تو نشان میدی امی چیز است یا نه، او فرق نه، ولی کالاها اینمی چیز است، اینمی چیزی که مثلا ده جان زیو شمرین اونمو چیز بخشش ما آماده میشه. دیگه لالای، امو کالای سفید که تو گفته دوم که از سایت شم خوش کده، اونمو رو بخش از مو بدین. دوستای عزیز، لباسی که ما گفتم خوار از مو کدم رو خوش کده، اینی لباس است. خیلی دخترانه، رنگ روشن، خیلی هم قشنگ دیگه. اینا شما سیل کن که خود امزی لباس است یا نه. ای پشت سر شه؟ پیش روی. یعنی بارڈر که دوستا میگیم، یعنی بارڈر کسته اینی استه که پیش دامن و پشت دامن کسته استفاده میشه. این هم چادر شه. اینی باردر چادر شی جدایی میه که بزوش کار خیاطه دیگه. پشت سر کالا. آنی باردر پشت سر شی میه استه. خو خوارای گل ما، دیگه شما می‌تونین از ای قشنگ قشنگ لباسا خوش کنین. اینی یک لباس را که خوار از مو خوش کده، سایت اینستاگرام را هم در روی ویدیو می‌زنم، در نام نگار فیشن می‌تونین برین در سایت سیل کن. عکس خواستین، شماره که در روی ویدیو است، از ای شماره رایی کن دیگه، بس خوار شم بلده شم بخره، رایی کنم دیگه. این دیزاین های قشنگ قشنگ است. حیف که پیسه ندارم، پیسه می‌داشتم تمامش رو خودم می‌خریدم، شما خبرش نمی‌کردم. چون که ما پیسه ندارم، اینا شما پیسه رایی کن که بخش شما بخرم. خیلی دیزاین های خوب شه. اوش میشه کنفرم دیگه. دیگه دوستان عزیز، اینتر عکسای. اینا کلا نمونه لباسای دسته دیگه، نه؟ دیگه دوستای عزیز، اگر ما تمام از این نمونه‌هایش را که واز کده شما نشان بدیم، شاید وقت شما زیاد گرفته شنه، اینجی وقت لالایم گرفته شنه از موم. دیگه شما می‌تونید که در سایت رفته از اونجا خوش کنین خودون شم. دیگه هر نمونه لباس که بخواین اونجا است، حتی دیزاین های نوترم که هم ده او سایت است، شما می‌تونید از اونجا خوش کنین دیگه. اینا هم خیلی قشنگ قشنگ. دیگه دوستای عزیز، شما میگین که تنها بخش دخترا لباس نشان میدی، نمونای خوبتر هر روز در بازار مایه قشنگتر تو نشان میدی. چرت نزین، بخش شما هم لباسای مردانه هم که بوگین است دیگه، بهترین کوالیتی که زیادتر شما بله کوالیتیش خیلی دقت منین که تیکای خوب بخش از مو رایی کن دیگه. اینجی جایش هسته. شما از روی ویدیو هر رنگ لباس که خوش کدین اسکرین شات کن، در ما رایی کن، باز نامه من مو ره بخش شما می‌گیرم دیگه. نمونه لباس مردانه هم است. چند رقم لباس مردانه است؟ امی کوالیتی خوب والا داره. خب. خوب است دیگه. اینی هم کلا رنگایش. و تش میگن که آدرس دکان خو بدی، دکان تو در کجاست که مو باید خریداری کنیم. ما دکان ندارم دوستای عزیز، ازو حساب اینا ما در دکانای شما مبرم که تیکه های خوبتر داره، کوالیتی خوبتر داره که زیادتر شم بله کوالیتی خیلی دقت منین. اینی کلا تیکه های مردانه از دختران هم که خوش کدین. اینا منیش کاتن است، دیزاینایش باز برین از منی اینستاگرام، هر کدامش که خوش کدین از اونجی سایت اونجی آسان‌تر بخششون دیگه. دیگه عزیزا باشین که بریم مو د دکانای لباس هزارگی دیگه چیز چیز می‌خرم. شما تا آخر ویدیو باشین. اینی هم دکان هر نوع لباس و اینی هم شالای ماشینی گندای دیگه. اینجا هر نوع لباس پیدا میشه عزیزا. دیگه شما فقط آردر کن که ما بخش شم جور کنم. این اینجا هر چیز که خوش آمد فقط عکس د آقای خو رایی کن که آقایش بخش شم جور کنه. این البته سرمایی، سیاه معلوم میشه عزیزا. این هم شالای مدلای دو لاینه، مدلای جدید، ولی کوکشی از دستی یک ذره فرق نمیشه عزیزا. خوشا به حال شم دلار درین، رایی کن که بخش شم قشنگ قشنگ کالاها جور کنم رایی کنم. مو بیچاره خو نداریم، مجبوری که یار فقط سیل کنیم دیگه. اینی هم کالای مشتری های مو که آماده شده، جور شده، اینجا اشته. اینی هم پشت سر، اینی شی، اینی کالا از مه، اینی از مه، اینی از مه، اینی از مه دیگه. دیگه مده اینی هم طفلانه، هر سایزی که بگین است دیگه. یک دفعه کش تو لاره دوستان کالاها رو بین. اینی هم کالاهای طفلانه دوستا که اینا که است خوبیش اینه که جور کده مایه دیگه، یعنی قدر دخترها که داشته شین جور کده تیار بلده شی بگیرن. شرنده شم ده. اینی هم شالای دستی، ای هم چادرای، هر نوع چادر که بخواین. اینی هم نمونه دو دامنه ها، خیلی خوش رنگ، خوش رنگ، خوب شیه. و اینا هم کلا شال استه، یخنای مردانه. فعلا داشت مشتری دره لالای عزیز. خرید از ما شد، من ایتو میرم. اینی هم خریدایی که ایش خو ازو دکان گرفته دیم. اینی هم کالاهایی که گرفتم دیگه. اینی چادر ماشینی خیلی قشنگ بود، گرچند برار از مو یا خوارای از مو چادر نخواسته، دیگه ایش ما تحفه اشتم بخشی از خوار خو. اینی چادرای ماشینی خیلی خیلی قشنگ قشنگه دیگه. ایش هم از طرف پروین بخشی از خوار از مو که استه تحفه استه دیگه. کالای گلنگار، نوگله، اینی خرید از مو از اینجی شده. ناگفته نمنه که شلوار لیلون متر گرفتیم بخش مادر جان که کوکش خیلی خوب شسته و قیمتش هم استه دیگه. این بیلش. روز خیلی مصروف بودم، کالاها را از خوار خو گرفتم، از یک خوار دیگه خو بردم ده پست دادم، حساب کتاب ازو خلاص شد دیگه. یالی هم رهی شدم، به زهرا جان زنگ زدم که رهی شنه. پیش کربلایی، مرتکه از مو توی دیگه. دیس خو ده پشت خو بگر، تسبیح کو. تسبیح زیاد شد رفته. خب، مو اینجی بری یا ده چیز بری؟ ای لالای به شدت نماز نه. آره. خب عزیزان، مو رسیدیم در رستورانت که می‌گفتم، یعنی خانم محمدی که رسیدیم. البته منی گلی تاریک بود نشد. تو بیاد قد دوستا سلام علیکی کن زبت. عزیزا سلام، امید که خوب و خوش سرحال باشین. ماه روزه نیه. نوربندایم سلام، خوبین؟ جان شم جوره، بخیرین؟ آره. خب، امی رقم که بینندین مو هم رسیدی در قصر گل. آره دیگه، شما قسم باشین که مو بری اول جای پیدا کنیم، یگان جایی که خوب چی باشد، خوب روشن باشد دیگه، تصویر خوب بایه. بس یک جای است عزیزا که کم تاریک، لایت نداره، ولی که در کجا باشیم خبر نیم. باش مو جای. دوستای نوربند از مو، دیگه ما رسیدیم بخیر. دیگه شما می‌بینین خانم محمدی را ما آوردیم، جای ثریا جان خالی، گرچه مهمان از خانواده هر سه از مو بودیم که ثریا جان در جمع از مو نیه، در هر جایی که هسته خوش باشه، مسافره دیگه. عزیزا، او که نبوده دیگه، ما و زهرا جان هم امروز که در هتل نان بخوریم و مهمان از لاله خو باشی یا مهمان از خانواده باشی دیگه. زهرا جان، تو بگی که مو مهمان از کی هستیم؟ ما مهمان از کی هستیم؟ هیچ خبر نیم مو مهمان از کی هستیم. ما خبر ندارم دیگه، ما هم پروین شما را داد هتل. او از پروین تور بر ده هتل، تو خدایت هم باشد، فهمیدی؟ او گفته ثریا که او روزا در خوابی. یه مهمان دیگه کسی. یعنی چند دقیقه بعد مایه اینجا جمع از ماست. خو صحیح دیگه، بخیر باید. ما تا مو آرڈر خو مونی. تو آرڈر خو کنه، چند دقیقه بعد خود مایه. خود دوستای عزیز، ما دیگه در قصر گل که اینی غرفه های خیلی جور که قصر گل برنامه زیاد داشته دیگه. همینجی بازم هم دیگه دفعه گفتم که خیلی خوب جای داره دیگه. چی؟ نکن چه ختم شی، بر بخن برو. دیگه که غذاهاش خیلی خوب هستن، خیلی مزه دارن. ما زهرا جان گرفتم اینجا مادم، گفتم که مهمانی بیای تو، مهمان یک خارجی، خانواده خارجی تو در جای لوکس ببرم، در جای ببرم که واقعا نان که بخوری یاد تو بمونه دیگه. باش دیگه، اول خوش کنه، باز ما میگم که مهمان از کی. خب، زهرا پشت پیتزا میگرده. به نظرم که اینجی پیتزا درنه. پیتزا. پیتزا نیست که مجبوری که چیز داره. پیتزا نداشت. خیر، تو بگی ما مهمان از کی؟ مو مهمانی یک دنه برار از مو استه، زهرا جان، که مو در این وقتا بخی مو زهرا یک از دیگه بخی دوری، هیچ خبر نداره. زهرا فقط یک ماه شده بخی، یک ماه شده. یک ماه شده. بس چی هم؟ زهرا هیچ خبر نبود دیگه، مو که مصروف بودیم، فقط گفتم زهرا بیایم شما مهمان استه. ما تو ثریا خونی هر دوی مهمانی، دعوتی، بیا بریم. بس این دیگه خبر نداره که مهمان است که اینا رو ما قد میگیم. خب، قد از تو میگیم، قد دوستان میگیم. مهمان یک برار از مو، یک خانواده است که همیشه برنامه از مو سیل مونه، هم از مرا، هم از تو را، هم از ثریا را، که تنها چیزی که خیلی اینا را مثلا توجه از اینا را جلب کده، امو رفیقی از ما است که مو چی رقم رفیقی داریم. دیگه ای برار از مو که است، یک مدت قشنگ قشنگ کالاها خواسته، بخش خاتون خو، بخش دختر خو دیگه. خب، بهترین لباس ها رو خواسته. پیسه کرایه کرد دیگه، گفت امی لباس رو قصد خرید کو، اینمی قدر شو ببر نارسه شی که خوب نان بخورین، فکر کنین در خانه از مو نان بخورین. خب، تشکر، تشکر. من هم از این چینل یوتیوبی پروین صمدی، شما موضوع خیلی بیده سیاسی گپ می‌زنی. بیا این مهمان خارجی ها هم بلند میشی، با کلاس میشی. دیگه من سلام کنم بلده شما برار، تشکر، جهان سپاس. دیگه جور باشین. جای ثریا جان خالیه دیگه، ثریا هم نیه. اگر چند پروین مر وقت گفته، باز ما مریض بودم، او خاطر ثریا هم اینجا بود. باز پروین گفت نه، صبر، تو خوب شنی بعد از او. بس دیگه اینا ثریا نیه، ما هم جور شدم دیگه. ما عجله از خاطر ازی داشتم، امو روز پیسه رسید، به خاطر که ما خبر بودم که ثریا مسافرت موره، زهرا رو گفتم که باین نارسیم بری تا که ثریا نرفته، امی برنامه رو بگیریم، امی نان رو هم بخوریم که ثریا باشد. بعد از اینا خیلی مریض بود، امی الان جانش جور نیه. خب مقصد چیه؟ امی برنامه از به تعویق افتاد. باز دیگه خب خیر، ثریا جان نیه دیگه، جایش خالی، مو جای ثریا مخوریم. دیگه اینا چیز نان از مو چربتر شده دیگه. جای نان ثریا رو مخوریم. آره. اینا رو خوش کن. حدودا تا یه چکن رول چند رقم بخوایی؟ خب یک خوراک بخوایی، مثلا چیه؟ چکن رول بخوایی؟ آقای تو می‌خوای؟ خب، چکن رول می‌خوایی؟ چکن رول. دوستای از مو یک پوست داد، از زوستو بسته پوست داد، پشت گردناش بسته در خورد. این چیز حال بود، از مهران کاشته پوست دیده. یک رقم خراب کرد که. آره دوستای عزیز، دیدیم که رفته مو سوپ تخم خوردی، چاشت کرایی خوردی، نمی‌فهمم دیگه خود خوردی، تنها تنها موره مخره مخره. شما دوستای عزیز دیدیم که نفر رفته میگه ما توت خوردی، کار کن، ما توت خوردی، اینال ما مورو کشنم، اینال سمیری مخری، اینه پشی اینجا نمی‌کنم خاو کن. پشی تو خاو کن دیگه. خاطر که ما از خانه اجرایی هیچ چیز نبودی، چون ما پیش ازوش کلا مصروف بودم، چاشت سر نان تصمیم گرفته شد رفتیم. امی یک دفعه دم نصف راه گفتم چیکم زی لحظات چیکم قد شمو شریک نکنم. امی قربانی موبایل دیگه نه، کامرا مامرا خو بود، خانه بود دیگه. ما موبایل برد کردم زی امو لحظات خو امو روز را قد شمو شریک کنم. یک قسم خوب شیرینی است که آدم خدا هیچ احساس نه که در بیرونی نه، مثل در خانه یا شیرینی چای شیرینی. یعنی ترموش از ما و زهرا جان، یعنی ترموش از آقای جان. آقای جان ما از ما. دوستان عزیز، این چای سبز. چای سبز. خارجی والا چای. ها، فهمده شما که سبز دیگه و چیز. نان آماده شد دیگه. این هم چلاب، این هم کرایی سرخه دیگه. جای شما عزیزا خالی. Self your help. قاشق تکات نه. جان، جان، ازی بیدم تره. عزیزا، جای شما هم خالی. دیگه نان را خوردیم، خیلی مزه‌دار خوب شی نان بود. و دیگه چیه، جهان سپاس از برار گل و نوربند از مو که مو را دعوت کدد یا امی از طریق پروین جان. دیگه جور باشین، خوش باشین، تشکر، خانه آباد. خدا شما بسیار بدیه. دیگه اگه مو امشو دسترخوان شما را نان خوردی کم کدی، خدا زیاد میده شما را. دیگه واقعا خوشمزه بود. آره عزیزا، دیگه فقط جمع از مو جمع بود، گل از مو کم بود، ثریا نیه ده بین از مو. خیر، دوستی از مو هسته دیگه. ما و زهرا جان که بودیم دیگه نموشد. نش پیسه ثریا رو دیجا بود تو مو کسته مو رو غلط. نه، چیز نی بلدیشی، پیسه‌ش بلدیش گو پتو متو می‌خری بسم رایی. آره، یگان چیز می‌گیری باز چیه؟ خو نبود دیگه. باز ما زیاد کوشش کردم که چونه که تا زهرا جان مریض بود، پرهیز بود. دیگه عزیزان، مو چای مای خوردیم، همینجا مجلس کردم. دیگه شما که بودین در مجلس از ما. دیگه ای هم بود از برنامه از ما که امشب مو مهمانی برار از ما بودیم از رای دول دول. الله قدر رقم رقم خورده. از رای دور و قلب نزدیک. دیگه امشب مهمانی از این خانواده بودیم که بیننده‌های از ما بودن از استرالیا. دیگه یک جهان تشکر، انشالله که همیشه خوش خندان باشین، قد از ما باشین. دیگه شما شاهد خوشی‌های از ما باشین، ما شاهد خوشی‌های شما باشیم عزیزا. دیگه خیلی خوشحال میشی واقعا. این رقم مهمانی‌ها، این رقم دوستا و این رقم نان‌ها دیگه بی‌نظیره. قصر گل کس آهنگ اشته به خاطر که مشتریاش دید نیره. دیگه این آهنگ هم شاید کاپی‌رایت بخوره، ما ویدیو رو بند کنیم. دیگه عزیزا، یک جهان تشکر، شوخی بود. ما میگیم که بس.